السلام عليكم. غادي نخدمو ليكزارسيس بونوس ديال لي فراكسيون ديال لي بولينوم بالنسبه ل اس ام بي سي لا فاك ديال الرباط لا سيسيون نورمال 2020 2021. نبداو بسم الله. دونك اكزامان الجبر 2020 2021 la session normale, exercice bonus. هذا كان عليه 3 points. la question كانت عندنا P هي x à la puissance 5 plus x à la puissance 4 moins 2x à la puissance 3 moins 2x à la puissance 2 plus x plus 1 au Q x à la puissance 3 5x à la puissance 2 plus 7x plus 3. قالوا لينا calculer le PCG, le PGCD, le plus grand diviseur commun ديال P au Q. باش كنبغيو نقلبوا على ال PGDC, le plus grand diviseur commun ديال جوج ديال لي بولينوم، كنديروا لا ديفيزيون ديال اللي عندها اكبر اس على اللي عندها الاس الصغير. دونك غادي نديروا لا ديفيزيون ديالنا اوكليديان، القسمه الاقليديه. القسمه الاقليديه كتبغي شويه ديال الخاطر والتركيز. نحطو معطيات بتركيز باش ما نغلطو في حتى حاجه، نتاكدوا. دونك x à la puissance 5 plus x à la puissance 4 moins 2x à la puissance 3 moins 2x à la puissance 2 plus x plus 1 au Q x à la puissance 3 plus x 5x à la puissance 2 plus 7x plus 3. عندنا x à la puissance 5 x à la puissance 3. donc غادي نضربوها في x à la puissance 2. donc x à la puissance 2 donc حد هنا، هذا آخر حد. donc x à la puissance 2 في 3 هي 3 x à la puissance 2. اللي عندهم الأس كنحطوهم تحت بعضياتهم باش كنديروا الجمع ولا كنديروا الفرق طرح. عندها إشارة موجبة بلس. دونك x à la puissance 2 في 7 x هي 7 x à la puissance 3. donc plus 7 x à la puissance 3. عندنا x au carré fois 5 x au carré هي plus 5 x à la puissance 4 plus 5 x à la puissance 4 x au carré fois x à la puissance 3 اللي هي plus x à la puissance 5. كنديرو هنايا موان وكنديرو تساوي. دونك moins 2x à la puissance 2 moins plus, donc هي moins 3x à la puissance 2 هي moins 5x à la puissance 2 moins 2x à la puissance 3 moins في البلس، le moins في البلس هي moins. donc 2x à la puissance 3 moins 7x à la puissance 3 هي 9x à la puissance 3 moins 9x à la puissance 3. donc 4, donc x à la puissance 4 moins 5x à la puissance 4 هي moins 4x à la puissance 4. donc x à la puissance 5 moins x à la puissance 5 c'est 0. donc غنزلو هادي
أكبر أس عندنا هنا هو إكس على بويسونس 4 وعنده واحد الفاكتور اللي هو موان 4. دونك هادي غادي نضربوها في موان 4 إكس باش هادي تكون هي هادي. موان 4 إكس فوا 3 موان 12 إكس موان 4 إكس فوا 7 إكس هي موان 28 إكس au carré. Moins 4x fois 5x au carré. Il y a moins 20x à la puissance 3. Moins 4x fois x à la puissance 3, c'est moins 4x à la puissance 4. Quand on dit moins, on dit tu sais oui. Donc x moins 2x, moins mal moins est plus. Donc x plus 2x, c'est 13x. Moins 5x au carré, moins 28, c'est plus 23. X au carré. Moins 9x à la puissance 3, moins 20 à la x à la puissance 3, c'est plus 11x à la puissance 3. Moins 4x à la puissance, moins 4x à la puissance 4, moins c'est plus, donc c'est 0. Donc غادي ننزلو 1. دونك الأس الكبير هو 11 x على بويسونس 3. دونك هنا غادي نضربوها 11 حيت ديجا عندنا x على بويسونس 3. دونك 11 fois 3 c'est 33 plus 33. 11 fois 7x هي 77x. 11 fois 5x au carré, c'est plus 55x au carré. 11 fois x à la puissance 3, c'est 11x à la puissance 3. Donc 1 moins 33, c'est moins 32. 13 moins 77, c'est moins 64x. 23 moins 55, c'est 32 moins 32x à la puissance 2. 0. هنا عندنا 32 64 32. نقدروا نعملو ب 32. نعملو ب moins 32. Moins 32 x au carré plus 2x plus 1. هادي كتبان لينا متطابقة هامة. x زائد 1 الكل au carré هي moins 32 x دونك البي جي سي دي هو هذا. اي حاجه كتخرج لنا في الفاكتور كتخرج لنا في الفاكتور ما كتحسبش. دونك كنحسبوا اخر حاجه عندنا هنايا بقات. دونك هذا هو البي جي دي سي ديالو البي جي سي دي. دونك البي جي سي دي ديال بي كي هو اكس زائد 1 او كاري. كتعني ان اكس زائد 1 او كاري ديفيز بي و اكس زائد 1 او كاري ديفيز كي. يعني بي نقدروا نقسموها على هذه وكي في نفس الوقت نقدروا نقسموها على هذه. نديروا القسمه باش نلقاو لي غاسين. غنقسموا هذه اللي هي بي هذه غنقسموها على البي جي سي ديالهم. دونك x3 c'est x3 1 x3
plus 2x 4 plus x5. Donc, moins 2, moins 1, c'est moins 3 x à la puissance 3. X à la puissance 4 moins 2x à la puissance 4, c'est 2 x à la puissance 4. X à la puissance 5 moins x à la puissance 5, c'est 0. Donc نهبطو هادي. Donc on غادي نضربو في 2x à la puissance 2. Donc c'est x à la puissance 2 moins 4x à la puissance 3 moins 2x à la puissance 4. Donc c'est 0. Moins 3 x à la puissance 3 moins moins. Donc c'est x à la puissance 3. Et là, c'est 0. Donc ننزلو x وننزلو 1. اوتو بور موا غلطت هنا في واحد العدد. Donc هنا x à la puissance 4 moins 2x à la puissance 4, c'est moins 1 x à la puissance 4. Donc هنا غادي نديرو moins 1x moins 1. Donc moins 1 fois 1, c'est moins 1. Donc moins 1 x au carré fois 2x à la puissance 3, c'est moins 2. X à la puissance 2 fois x à la puissance 2, c'est x à la puissance 4. Donc moins 2x à la puissance 2, moins c'est plus, donc c'est moins. Moins x à la puissance 2. Moins 3 x à la puissance 3, moins c'est plus, 2x à la puissance, donc c'est moins x à la puissance 3. وهنا عندنا 0. Donc هنا غادي تبقى لينا moins x. Donc moins x fois 1, c'est moins x. Moins x fois 2x, c'est moins 2x carré. Moins x fois x carré, c'est moins x à la puissance 3. X moins, c'est plus, il y a 2x. Alors, on va faire x au carré, moins x au carré, moins 2x. Il y a x au carré. Plus 0. كنلاحظوا أن هذه هي هذه. دونك هذه مقسومة على هذه كتساوي 1. والباقي 0. دونك P كتساوي x زائد 2 زائد 1 عامل x أس 3 ناقص x أو كاري ناقص x زائد 1. أو نقدرو نكتبوها شكل هذه مستبقة هامة
إكس زائد واحد وكاري عامل إكس أس 3 إكس أس 2 إكس زائد واحد. بنفس الطريقة غادي نلقاو كي وغنشوفو لي غاسين كومان بيناتهم. بنفس الطريقة درنا القسمة الإقليدية ديال كي على إكس زائد واحد لكل أس 2 اللي هي نشرناها هنايا، عطاتنا هاد الخارج. دونك كي كتساوي فاكتور، أو ممكن نكتبوها على هاد الشكل. دونك من خلال بي اللي لقيناها كتساوي من خلال بي و كي كنلاحظوا ان كاين واحد العامل مشترك بيناتهم اللي هو هذا. دونك كاين واحد الغسين مشترك اللي هو ناقص واحد، دونك الغسين commun entre P et Q est moins 1. في l'examen كان واحد البياج دايرين ديدوير لي غاسين كومون، غاسين بالجمع، يعني انت غتقول راه كاينين بزاف، فهمتي؟ خصكم متاكد من راسك تقول لهم راه كاين غير واحد. واحد الطريقه اخرى، في اي اكزامان البروف كيعطيك شي بروبليم ولا شي كيستيون، دونك خاص ترد البال ان هذيك الكيستيون راه فيها غير استيوس صغيور اللي غيحل لك ليكزامان بطريقه سهله. الا لاحظنا ان بي كنبداو نشوفوا لي غاسين، كنجربوا زيرو، نجربوا واحد، نجربوا ناقص واحد. ديما جرب زيرو، جرب واحد، وجرب ناقص واحد. هنا الا جربنا ناقص واحد من الاول نلقاو ان بي ديال ناقص واحد كتساوي زيرو، يعني ان هذه ممكن نقسموها على اكس زائد واحد وغادي نلقاو الحل. حتى هذه نلقاو بان الغاسين ديالها كي ديال ناقص واحد كتساوي زيرو، دونك هذه غنقسموها على اكس زائد واحد وغيخرج لنا الحل سهل. الله يوفقكم.